ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر. كۆرۈۋاتقىنىڭلار ئەركىن ئاسىيا رادىيوسى ئۇيغۇر بۆلۈمىنىڭ نەزەر پروگراممىسى. مەن ئالىم. بىز بۈگۈن ئامېرىكىنىڭ پايتەختى ۋاشىنگتوندا 3 كۈندىن بېرى ئېچىلىۋاتقان خەلقئارالىق دىنىي ئەركىنلىك ئالىي كېڭىشى ئۈستىدە سۆھبەت ئېلىپ بارىمىز. بىز بۇ مۇناسىۋەت بىلەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى دولقۇن ئەيسا ئەپەندى بىلەن ئۇيغۇر ھەرىكىتىنىڭ قۇرغۇچىسى ھەم رەئىسى روشەن ئابباس خانىمنى بۇ سۆھبەتكە ئالاھىدە تەكلىپ قىلدۇق. سۆھبىتىمىزگە خوش كەلدىڭلار. رەھمەت، خوش بولدۇق. ئۇنداق بولسا، دولقۇن ئەيسا ئەپەندى، سىز بۇ ھەپتىدىن بېرى مۇ ۋاشىنگتونغا قەدەم تەشرىپ قىلدىڭىز. بۇ قېتىم كېلىشىڭىز ئاساسەن مۇشۇ ۋاشىنگتوندا ئېچىلغان بۇ خەلقئارالىق دىنىي ئەركىنلىك ئالىي كېڭىشى سەۋەبىدىن كەلدىڭىزمۇ يا باشقا سەۋەبلەرمۇ بارمۇ؟ رەھمەت. دېگىنىڭىزدەك شۇنداق. بۇ قېتىم ۋاشىنگتون زىيارىتىمىز مۇشۇ ۋاشىنگتوندا ئېچىلىۋاتقان دىنىي ئېتىقاد ئەركىنلىكى ئالىي كېڭىشىگە قاتنىشىش. شۇنىڭ بىلەن بىرگە، ئەلۋەتتە، يەنە مۇشۇ تىبەتلىكلەرنىڭ ئاچقان خەلقئارا پارلامېنتارلارنىڭ ئۇچرىشىش سەككىزىنچى نۆۋەتلىك يىغىنى باركەن. ئۇنىڭغىمۇ قاتنىشىش ۋە ئۇنىڭدىن باشقا يەنە بۇ يەردە بەزى خەلقئارا تەشكىلاتلارنىڭكى ۋەكىللىرى بىلەن، تەشكىلاتلار بىلەن بەزى مەسىلىلەر ئۈستىدە سۆزلىشىش، بەزى كونگرېسسمېنلەر بىلەن ئۇيغۇرلارنى قوغداش قانۇنى ھەققىدىمۇ بەزى سۆھبەت ئۆتكۈزۈش، شۇلارنى بىراز چاققانراق چىقىرىشنىڭ يوللىرى ھەققىدە ئىزدىنىش. مۇشۇنىڭغا ئوخشاش بىر قاتار پروگراممىلار بىلەن بۇ يەرگە كەلدۇق. مۇبارەك بولسۇن. ئۇنداق بولسا سىلەر، مەسىلەن، ئۇ تىبەتلىكلەرنىڭ يىغىنىدا، مەسىلەن، قاتنىشىش جەريانىدا ئامېرىكىنىڭ، مەسىلەن، دۆلەت مەجلىسىنىڭ رەئىسى بولغان نەنسى پېلوسى خانىم بىلەن كۆرۈشتۈڭلار. بۇ كۆرۈشۈش قانداق بولدى؟ نەنسى پېلوسى خانىم، مەسىلەن، نېمە دېدى سىزگە ھەم روشەن خانىم سىلەرگە؟ شۇ، بۇ تىبەتلەرنىڭ سەككىزىنچى نۆۋەتلىك دۇنياۋى پارلامېنتارلار ئۇچرىشىشى ئامېرىكا كونگرېس بىناسىدا بولدى. بۇنىڭ ئېچىلىش مۇراسىمىغا نەنسى پېلوسى خانىم، جىم ماكگوۋېنغا ئوخشايدىغان ئامېرىكىنىڭ يۇقىرى دەرىجىلىك سىياسەتچىلىرى، ئانىڭدىكى رىچارد گېرگە ئوخشايدىغان ھوللىۋۇدنىڭ داڭلىق ئارتىسلىرى، خېلى يۇقىرى دەرىجىلىك شەخسلەر كېلىپ قاتنىشىپ، بۇ يەردە ئېچىلىش نۇتۇق سۆزلىدى. شۇ بىز بۇ ئېچىلىش مۇراسىمىدا نەنسى پېلوسى خانىم بىلەن ئۇ يەردە روشەن، مەن، ئانىڭدىن كېيىن ئابلىكىم، ئۇ ياقتا بىر سۆزلىشىش پۇرسىتىمىز بولدى. ئۇ يەردە قىسقا بىر سۆزلىشىپ، ئۆزىمىزنىڭكى ھازىرقى ۋەزىيەت ھەققىدە قىسقىچە بىر دوكلات بەردۇق. نەنسى پېلوسىمۇ بىزنى ئۇ يەردە كۆرگەنلىكىدىن، ئۇيغۇرلارنىڭ بۇ يىغىندا بولغانلىقىدىن، تىبەتلىكلەر بىلەن ھەمكارلىشىش ئىچىدە ئىش ئېلىپ بېرىۋاتقانلىقىدىن خۇرسەن بولغانلىقلىرىنى ئىپادە قىلدى. روشەن خانىم، سىز بۇ نەنسى پېلوسى خانىم بىلەن كۆرۈشكەندە ھېلى ئۆزىڭىزنىڭ ھەدىڭىزنىڭ ئەھۋالىنى بىر چۈشەندۈرگۈدەك بولدىڭىزمۇ؟ ھە، قىسقىچە، ھە. داۋاملىق ئۇيغۇرلار ئۈچۈن سۆزلەپ، ئۇيغۇرلار مەسىلىسىنى ئوتتۇرىغا قويۇپ كېلىۋاتقانلىقى ئۈچۈن رەھمەت ئېيتىش بىلەن تەڭ، مېنىڭ ھەدەمنىڭ مەسىلىسىنىمۇ داۋاملىق قوللاپ ۋە ھەر يەردە ھەدەم ئۈچۈن ياردەمدە بولۇۋاتقانلىقى ئۈچۈن رەھمەت ئېيتتىم. ھەم ئۆزىمۇ ناھايىتى مىننەتدارلىق بىلەن، بىزنىڭ ۋەزىپىمىز دېدى. نەنسى پېلوسى خانىم، ئەلۋەتتە، بۇ ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنىڭ ئالدىنى ئېلىشتا ناھايىتى چوڭ رول ئويناۋاتقان ئامېرىكىدىكى مۇھىم سىياسىيوننىڭ بىرى. بولۇپمۇ ئۇيغۇر مەجبۇرىي ئەمگەكنىڭ ئالدىنى ئېلىش قانۇنىنى ئۆتكۈزۈشتە ناھايىتى تېز ئۆتكەزدى. ئۇنداق بولسا، دولقۇن ئەپەندى، بۇ ۋاشىنگتوندا 3 كۈن، 28دىن 30-چىسلاغىچە ئېچىلغان بۇ خەلقئارالىق دىنىي ئەركىنلىك ئالىي كېڭىشىدە بۇ قېتىم، مەسىلەن، ئۆتكەن يىلقىدا سىز كېلەلمىدىڭىز، شۇنداقمۇ؟ كېلەلمىدىم. بۇ يىل سىز ئالاھىدە بۇنىڭغا قەدەم تەشرىپ قىلدىڭىز. بۇ قېتىمقى يىغىندا ھەمدە ئۇيغۇر مەسىلىسى قانچىلىك دەرىجىدە بىر كۆتۈرۈلدى؟ سىزدە بۇ قانداق بىر تەسىر بولدى بۇ قېتىمقى يىغىندا؟ شۇ ئۆتكەن يىل، دېگىنىڭىزدەك بۇ كوۋىد سەۋەبىدىن، ئۇ گەرچە كېلىشنى پىلان قىلغان، ھەتتا بىز دۇنيا قۇرۇلتىيى بۇنىڭكى ئورگانىزاتسىيە، تەشكىللىگەن تەشكىلاتلارنىڭكى، سپونسور بولغان تەشكىلاتلارنىڭ بىرسى بولغان بولساقمۇ، ئەمما كېلەلمىگەن. كېلەلمىسەكمۇ، ئەمما بىزنىڭ بۇ يەردىكى ۋەكىللىرىمىز قاتناشقان. ئۇ يەردە دۇنيا قۇرۇلتىيى نامىدىن بىر كۆرگەزمىمۇ ئاچقان. ئانىڭدىن كېيىن قوشۇمچە يىغىنلارنىمۇ ئورۇنلاشتۇرغان. مەن توردىن قاتناشقان ئۇ چاغدا. بۇ قېتىم بىۋاسىتە بۇنىڭ قاتنىشىش پۇرسىتىمىز بولدى. ئۆتكەن يىلمۇ ئۇيغۇر مەسىلىسى مۇھىم كۈن تەرتىپ بولۇپ قىلىنغان توردىن، ئەمما توردىن كۆرۈش ئايرىم، يۈزتۇرانە كۆرۈشۈش، ئۇ يەردىكى ۋەزىيەتلەرنى كۆز بىلەن كۆرۈشۈش، ئۇ ئايرى بىر تەسىرات بېرىدىغان گەپكەن. بۇ قېتىم شۇ نۇرغۇن، دۇنيانىڭ نۇرغۇن يەرلىرىدىن كەلگەن سىياسەتچىلەر بولسۇن، دىنىي ئەركىنلىك مەسىلىسى بىلەن مەشغۇل بولۇۋاتقان ئىنسانلار بولسۇن، سىياسەتچىلەر بولسۇن، تەشكىلات رەھبەرلىرى بولسۇن، يىغىننىڭ ئېچىلىشىدىن تارتىپ تا ئەڭ ئاخىرقىغىچە بۇ ئۇيغۇر مەسىلىسى بۇنىڭدا مۇھىم بىر كۈن تەرتىپ قىلدى. مەسىلەن، بۇ يىغىننىڭ ئورۇنلاشتۇرغان ئاساسلىق كىشى بۈيۈك ئەلچى، باش ئەلچى سام براۋنبەك، كاتېرىنا لانتوس خانىملار ئاشۇ پۈتۈن ئېچىلىش نۇتۇقلىرىدا ئۇيغۇر مەسىلىسىنى ئەڭ ئاساسلىق مەسىلىلەرنىڭ بىرى قىلىپ تىلغا ئېلىپ ئۆتتى. ئۇنىڭدىن كېيىن سۆزگە چىققان نۇرغۇن سىياسىيلار ۋە ياكى باشقا دۇنيانىڭ ھەر قايسى جايلىرى، يالغۇز ئامېرىكىدىن ئەمەس، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن كەلگەن ئىنسانلارنىڭ كۆپى بۇ بۈگۈن خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئۇيغۇر مۇسۇلمانلىرىغا ئېلىپ بېرىۋاتقان بېسىملىرى ھەققىدە نۇرغۇن قېتىم بۇنى تەكىتلەپ ئۆتتى. بۇنى توختىتىش ئۈچۈن، بۇ ئۇيغۇر مۇسۇلمانلارغا ئىگە چىقىش، بۈگۈنكى بۇ ۋەزىيەتنى ئۆزگەرتىش ئۈچۈن پۈتۈن ئىنسانلىقنىڭ، پۈتۈن دىنلارنىڭ بىر مەسئۇلىيىتى، پۈتۈن ئىنسانلىقنىڭ بىر مەسئۇلىيىتى بولغان بۇ نۇقتا ناھايىتى كۈچلۈك شەكىلدە تەكىتلەندى. روشەن خانىم، ئەلۋەتتە، بۇ قېتىم دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، ئۇيغۇر ھەرىكىتى، ئۇيغۇر ئامېرىكا بىرلەشمىسى، ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشى قاتارلىق تەشكىلاتلار ھەممىسى بۇ يىغىنغا قاتناشتى ھەم ئۇنىڭ ۋەكىللىرى سۆز قىلغان بولدى. مەسىلەن، يىغىن باشلىنىشتىن بۇرۇنلا سىز، مەسىلەن، بىر پانېلدا سۆزلىگەن بولدىڭىز. ئۇ چاغدا، مەسىلەن، ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىق مەسىلىسىنى سىز سۆزلىگەن بولدىڭىز، شۇنداقمۇ؟ بۇ قانداق شەكىلدە بولدى ئۇ يىغىن؟ ياق، ئۇ ناھايىتى بىر ئوخشىمىغان شەكىلدە ئۆتكۈزدى بۇ قېتىم. ئۆتكەن قېتىمدا ئەمدى ھەممىمىز ئۆزىمىزنىڭ بېشىمىزغا كەلگەن، ئۆزىمىزنىڭ مىللىتىمىزنىڭكى بېشىغا كەلگەن زۇلۇمنى سۆزلىگەنتۇق. بۇ قېتىمدا ھازىر نۆۋەتتە ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچراۋاتىدۇ دەپ تونۇلۇۋاتقان ئۈچ مىللەت بىر-بىرىمىزنىڭكى بېشىمىزغا كەلگەن زۇلۇمنى ئاڭلاتتۇق. مەسىلەن، مەن روھىنگا مۇسۇلمانلىرىنىڭ بېشىغا كەلگەن زۇلۇمنى ئاڭلاتتىم. يەنە باشقا بىرسى بولسا ئۇيغۇرلارنىڭكىنى سۆزلىدى. بۇنىڭ بىلەن بىز يالغۇز ئۆزىمىزنىڭلا دەردىمىز بىلەن ئەمەس، زۇلۇمغا ئۇچرىغۇچىلار دۇنيانىڭ ھەممە يېرىدە ئوخشاش زۇلۇمغا ئۇچرايدۇ. زۇلۇم قىلغۇچىلارنىڭ يەنىلامۇ خاراكتېرى ھەممە نېمىسى ئوخشاش دېگەن بىر نەرسىنى ئىپادىلىگەن بولدۇق ۋە بىر-بىرىمىزگە ئۆزىمىزنىڭكى ئۇلارنىڭمۇ بېشىغا كەلگەن زۇلۇملارغا بىزنىڭ بىرلىكتە قارشى تۇرىدىغانلىقىمىزنى ئىپادىلىگەن بولدۇق. بۇمۇ بىر ياخشى بىر شەكىلدە ئېلىپ بېرىلدى. دولقۇن ئەيسا ئەپەندى، بۇ سىزمۇ ئارىلىقتا بىر پانېلدا سۆزلىدىڭىز، بولۇپمۇ ئۆزىڭىزنىڭ بېشىدىن ئۆتكەن ئىسسىق سوغۇقلارنى، بولۇپمۇ خىتاي ھۆكۈمىتىنىڭ چېگرا ھالقىغان باستۇرۇشىنى، يەنە قانداق ئۆزىڭىزنى مىسال قىلغان ھالدا، مەسىلەن، ئۇ يىغىندا نېمىلەرنى دېدىڭىز ئەمدى بۇ كەلگەن 50-60 دۆلەتتىن كەلگەن مېھمانلارغا؟ ئۇ ياقتىكى مەن سۆزلىگەن تېما، ئۇ ياقتا مۇشۇ خىتاينىڭ دۇنياغا ئۇزانغان ئۇزۇن قولى ئەمدى. يالغۇز خىتاينىڭ ئۆزىنىڭ چېگرىسى ئىچىدە ۋە ياكى تىبەتتە، شەرقىي تۈركىستاندا ئەمەس، دۇنياغا قانداق تەھدىت بولۇۋاتقانلىق مەسىلىسى، يەنى چېگرا ھالقىغان بېسىم دېگەن تېمىدا بىر نېمە بولدى، سۆھبەت. ئۇ ياقتا شۇ مەن گەپ قىلىپ، مەن ئۆزەمنىڭ تەجرىبىلىرىمدىن، يەنى خىتاينىڭ يالغۇز شەرقىي تۈركىستاندا ئۇيغۇرلارغا ئۇلام بېسىم قىلىپ قالماي، بۈگۈن دۇنيادا ئۆزىنىڭ دىپلوماتىيە كۈچىنى ئىشلىتىش ئارقىلىق، ئىقتىسادىي كۈچىنى ئىشلىتىش ئارقىلىق، بۈگۈن دۇنيانىڭكى دىگىتال تېخنولوگىيەسىدىن پايدىلىنىش ۋە شۇنداقلا ئۇنىڭ بىلەنلا قالماي، كلاسسىك شەكىلدىكى ئىشپىيونلۇق تورىنى، ئىنسانلارنى ئىشلىتىش ئارقىلىق ئىشپىيونلۇق تورلىرىنى شەكىللەندۈرۈۋاتقان، ئاندىن كېيىن پۈتۈن ئۇيغۇرلارنىڭ ئۇرۇق-تۇغقانلىرى ۋەتەندە بولغانلىقى ئۈچۈن ھېلىقى گۆرۈگە ئېلىش ئۇسۇلى بىلەن بېسىم قىلىۋاتقان ھەر خىل شەكىللەردىن پايدىلىنىپ، ۋەتەن سىرتىدىكى ئۇيغۇر ھەرىكىتىنىمۇ، ئۇيغۇر پائالىيەتچىلىرىگە بېسىم قىلىۋاتقانلىق مەسىلىسىنى دەپ، مەسىلەن، ئىنتېرپولدىن، خەلقئارا سىستېمىلاردىن، خەلقئارا قانۇنلاردىنمۇ پايدىلىنىشقا تىرىشىۋاتقانلىقى، بۇنىڭ مىسالى بولۇپ، مەن، مەسىلەن، خىتاي مېنى ئىنتېرپولغا بەرگەنلىكى ئۈچۈن 21 يىل بۇنىڭ دەردىنى تارتقانلىقىم، نۇرغۇنلىغان 10دىن ئارتۇق دۆلەتنىڭ چېگرىسىدىن قايتۇرۇۋېتىلگەنلىكىم، ھەتتا 2006-يىلى مەن بۈگۈن سۆزلەۋاتقان مۇشۇ ۋاشىنگتوننىڭ چېگرىسىغا كەلگەن ۋاقتىمدا، ئايرودرومدىن 23 سائەتتىن كېيىن مېنى كەتكۈزۈۋەتكەنلىكى، ئەمما ئەڭ ئاخىرىدا، خۇداغا شۈكرى، ئامېرىكىنىڭ ئادالىتىگىمۇ رەھمەت ئېيتتۇق، چۈنكى بۇ خاتالىق تۈزىتىلىپ، ئۆز ۋاقتىدا مېنى چېگرىدىن قوغلىۋەتكەن ئاسمايكا بىلەن ھۆكۈمەت بۈگۈن ۋىپتىن، يەنى ئالاھىدە نېمىدىن، دىپلوماتلىق قانالدىن ئامېرىكىغا كىرگەنلىكىمدىن خۇرسەن بولغانلىقىمنى، شۇنىڭ ئۈچۈن بۇ كۈرەشنى توختاتماسلىقىمىز كېرەكلىكى، ئۈمىدسىزلەنمەسلىكىمىز كېرەكلىكىمىزنى، خىتاينىڭ بۇ ئۇزىغان قوللىرى بىلەن دۇنيانىڭ نۇرغۇن دۆلەتلىرىدە تۇتقۇن قىلىنىپ، ھەر خىل بېسىملارغا دۇچ كەلگەنلىكىمىز ئارقىلىق، يەنى بۈگۈن خىتاينىڭ يالغۇز ئۇيغۇرلار، تىبەتلىكلەر ئۈچۈن ۋە ياكى باشقىلار ئۈچۈن، خوڭكوڭلۇقلار ئۈچۈن تەھدىت ئەمەس، بۇنىڭ پۈتۈن دېموكراتىك قىممەت قاراشلىرى ئۈچۈن بىر تەھدىت بولۇۋاتقانلىقى، دۇنيانىڭ تىنچلىقى ئۈچۈن تەھدىت بولۇۋاتقانلىقىنى، دۇنيا دېموكراتىيىسى ئۈچۈن، ئىنسان ھەقلىرى ئۈچۈن، ئىنسانلارنىڭ دىنىي ئېتىقاد ئەركىنلىكلىرى ئۈچۈنمۇ تەھدىت بولۇۋاتقان بىر ھاكىمىيەت بولغانلىقىنى، شۇنىڭغا پۈتۈن دۇنيانىڭ بۇنىڭغا دىققەت قىلىشى كېرەكلىكىدىن بۇ نۇقتىنى گەۋدىلەندۈردۇق. ياخشى، ئۇنىڭدىن سىرت يەنە ماۋۇ ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشى ھەم ئامېرىكا ئۇيغۇر بىرلەشمىسىمۇ بىر پانېلنى ئايرىم قىلىپ، مەسىلەن، نۇرغۇن داڭلىق چەت ئەللىك مۇتەخەسسىسلەرنى، ئۇيغۇر مۇتەخەسسىسلىرىنى تەكلىپ قىلىش ئارقىلىق بىر پانېل دىسكاشن بولدى. ئۇنىڭغا ئەلۋەتتە باش ئەلچى سەم براۋنبەك بۇنىڭدا بىر سۆز قىلغان بولدى. روشەن خانىم، سىلەرنىڭ بىر ۋەكىلىڭلارمۇ سۆزلىدى. ئۇ يىغىننىڭ بەرگەن تەسىرى قانداق بولدى ئەمدى ئاڭلىغۇچىلارغا؟ ئۇنىڭدىمۇ ھەر بىر تەشكىلاتلارنىڭكى ۋەكىللىرى، ئۇيغۇر ئامېرىكا بىرلىكى، ئاندىن ئۇيغۇر كىشىلىك ھوقۇق پروجېكتى ۋە Campaign for Uyghurs، ئۇيغۇر ھەرىكىتىدىن بولۇپ ۋە شۇنداقلا سارا دېگەن بىر كانادادىن كەلگەن بىر ئادۋوكات ۋە مايكل سابولىك، مۇشۇ ئۇيغۇرلار ئۈچۈن ھەر يەردە، مەيلى ئاممىۋى سوشال مېدىيالاردا بولسۇن، ئاممىۋى مەتبۇئاتتا ياكى ماقالە يېزىپ، ئۇيغۇر مەسىلىسىنى ھەر يەردە سۆزلەپ ئوتتۇرىغا قويۇۋاتقان تەتقىقاتچىلار ۋە ئاكتىۋىستلار بولۇپ، نۆۋەتتە بولۇۋاتقان ئۇيغۇرلارنىڭكى بېشىغا كېلىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق، ئىشغالىيەتتىكى شەرقىي تۈركىستاننىڭ ھازىرقى ئەمەلىي ئەھۋالى، شۇلارنى بىر تەپسىلىي سۆزلىگەن بولدى. ئەمدى ماڭا بۇ قېتىمقى يىغىن جەريانى ماڭا ئەڭ تەسىر قىلغىنى، مەيلى بۇ پانېلنىڭ ئالدىدا بولسۇن ۋە تۈنۈگۈن بۇ پانېلدىن كېيىن بولسۇن، ئۆتكەن يىلى مەن بۇ يىغىنغا تولۇق قاتناشقان 3 كۈن. دۇنيانىڭ ھەر يېرىدىن كەلگەن كىشىلەر بىلەن سۆزلەشكەن ۋاقتىمىزدا، ئۇيغۇرلارنى ئاڭلىسا، ھە، شۇ دەپ ھېلىقى ناھايىتى يۈزەكى بىر ئۇقۇم بولغان بولسا، بۇ قېتىم مانا مۇشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ لوندوندا ئاچقان ئۇيغۇر سوتىنىڭكى نەتىجىسى ئىرقىي قىرغىنچىلىق دەپ چىقىشى ۋە مەتبۇئاتلاردىكى نۇرغۇن چىقىۋاتقان ماقالىلەر ۋە يېقىنقى چىققان شىنجاڭ پولىس فايلز دېگەن ساقچى ئارخىپلىرى، شىنجاڭ ساقچى ئارخىپلىرىنىڭكى، بۇنىڭكى ھەسسىسى بولدى دەپ قارايمەن. 50-60 دۆلەتتىن كەلگەن 1100دىن ئارتۇق كىشىلەر كىم بىلەن پاراڭلاشسىڭىز، ئۇيغۇر دېيىشىمىز بىلەنلا تەپسىلاتى بىلەن بولۇۋاتقان ئىشلارنى، ئىرقىي قىرغىنچىلىق بولۇۋاتقانلىقىنى ناھايىتى ياخشى تونۇپ يېتىپ، بىزگە بىر ناھايىتى ھېسداشلىق ۋە ھەرىكەتكە ئۆتۈش بىر تۈرلۈك ھېسسىياتىدا بولغانلىقىنى كۆرۈپ ناھايىتى مەمنۇن بولدۇم. دولقۇن ئەيسا ئەپەندى، بۇ يىغىن جەريانى يەنە ئامېرىكىغا كەلگەندىن بېرى يەنە ئامېرىكىنىڭ قايسى ھۆكۈمەت ئەمەلدارى بىلەن بىر كۆرۈشۈپ، ئۇيغۇر مەسىلىسىنى بىر ئوتتۇرىغا قويغۇدەك بولدىڭىز؟ مۇشۇ زاتەن ئامېرىكىنىڭ ئاساسلىق رەھبەرلىرىنىڭ كۆپى، مەيلى تاشقى ئىشلار مىنىستىرلىكى بولسۇن، كونگرېسلەردىكىلەر بولسۇن، مەسىلەن، مۇشۇ دىنىي ئەركىنلىك ئالىي كېڭىشىدە بەزىلىرى توردىن قاتناشتى، بەزىلىرى ئۆزلىرى قاتناشتى. مۇتلەق كۆپ قىسىم ئامېرىكان كونگرېسىدا بولسۇن، ھۆكۈمەتلىرىدىكى بولسۇن، ھەتتا ئاقسارايدىكى ئادەملەرنىڭ كۆپى مۇشۇ يىغىندا بار. بۇمۇ بىزنىڭ ئۈچۈن ياخشى بىر پۇرسەت بولدى ئەمدى. مۇشۇ يەردە ئاشۇلار بىلەن، چۈنكى رەسمىي ئىشخانىسىغا بېرىپ كۆرۈشكەن ۋاقتىمىزدا ئۇ رەسمىي بىر ئۇچرىشىش بولىدىغان گەپ، ۋاقىت قىس بولىدىغان گەپ. بۇ يەردە قەھۋە ئىچىپ ئولتۇرۇپ، ئۇ يەردە رەسمىي دېگىلى بولمىغان گەپلەرنىمۇ بۇ يەردە دېگىلى بولىدىغان گەپكەن. چاقچاققا يۆلەپ بەزى نەرسىلەرنى سورىۋالغىلى بولىدىكەن. شۇنداق قىلىپ خېلى جىق ئەمەلدارلار بىلەن كۆرۈشتۇق. تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ مۇئاۋىن تاشقى ئىشلار مىنىستىرلىرى بىلەن كۆرۈشكەن بولدۇق. كونگرېسنىڭ دېگەندىكىدەك كونگرېس ئەزالىرى بىلەن كۆرۈشكەن بولدۇق. ئاقساراينىڭ بەزى مەسلىھەتچىلىرى كەپتىكەن. ئۇلار بىلەن كۆرۈشكەن بولدۇق. قىلىپ خېلى كۆپ ئادەملەر بىلەن دوستانە بىر مەسىلىدە رەسمىي سورۇندا سورىغىلى بولمايدىغان سوئاللارنىمۇ سوراپ، ئۆزىمىزنىڭ ئارزۇلىرىنىمۇ ئىپادىلەپ، ياخشى بىر ئۇچرىشىش پۇرسىتى بولدى. بۇ قېتىم سىزنىڭ بۇ يەرگە كېلىشىڭىز بىلەن يەنە بىرسى، ئەلۋەتتە، ئامېرىكىنىڭ پىرېزىدېنت جو بايدېن گېرمانىيەگە بېرىپ، يەنە G7 يىغىنىغا قاتناشتى. ھەم شۇنىڭ بىلەن ئۇنىڭدىن كېيىن ناتونىڭ يىغىنىغا قاتناشتى. بۇ يەردىكى ئەڭ چوڭ مەسىلە، ئەلۋەتتە، بىرسى روسىيە بولسا، يەنە روسىيەنىڭ ئۇكرائىناغا بېسىپ كىرىشى، يەنە ئىككىنچىسى خىتاي مەسىلىسى بولدى. ئەمما بۇ G7دە ئامېرىكىنىڭ ئاقساراينىڭ سۆزچىسى جون كىربى بولغان، بۇ يەردە ئۇيغۇر مەجبۇرىي ئەمگەك مەسىلىسىنى ئالاھىدە ئوتتۇرىغا قويدى. بۇنىڭ بىلەن خىتاي ناھايىتى سەكرەپ كەتتى. سىزنىڭچە بۇ ئۇيغۇر مەسىلىسىنىڭ بۈگۈنكى كۈندە، ئىلگىرى مەسىلەن ئۇيغۇر تەشكىلاتلار، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بولسۇن، قالغان تەشكىلاتلار ئۆز ئالدىغا نامايىش قىلىش ئارقىلىق ئۇيغۇرنىڭ داۋاسىنى بىلدۈرۈش بولسا، بۈگۈنكى كۈندە ئۇيغۇرنىڭ مەسىلىسىنىڭ G7 دۆلەتلەردە، دۇنيادىكى ئەڭ قۇدرەتلىك يەتتە ئىقتىسادى بار دۆلەتتە ئوتتۇرىغا قويۇشى بۇ يىغىندا. ناتودىمۇ بۇ مەسىلىنىڭ بولۇپ تۇرۇشى، بۇ نېمىدىن دېرەك؟ بۇ ناھايىتى چوڭ بىر ئىلگىرىلەش. بۈگۈن دۇنيا شۇنى چۈشىنىپ يەتتى. ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقى، خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقان ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقى ۋە باشقا بۇ ئېلىپ بېرىۋاتقان جىنايەتلىرى بۈگۈن دۇنيا تەرەپتىنلا ھېسداشلىققا ۋە ياكى بىلىنىشكە قويۇپ قالماي، بۇنىڭ ئەگەر بۇ مەسىلىگە ۋاقتىدا قول سالماي، بۇنى توختا دېمىسە، زاتەن دۇنيانىڭ بىراز كېچىككەنلىكىنى، خىتاينىڭ ناھايىتى يۇمشاق ئۇسۇللار بىلەن دۇنيانى ئالداپ كەلگەنلىكىنى، بۇ دۇنيانىڭ تىنچلىقى ئۈچۈن، بىخەتەرلىكى ئۈچۈن بىر تەھدىت بولىدىغانلىقتىن ئىبارەت. بىز بۇنى زاتەن يىللاردىن باشلاپ بىلگەنلىكىمىز ئۈچۈن دەپ كەلگەن. ئەمما ھەممە ئادەمنىڭ بېشىغا كەلمىسە، بىۋاسىتە ياشىمىسا، ئۇنىڭغا ھەرىكەت قوللانمايدىغان گەپكەن. ئۇ ھېسداشلىق باسقۇچى ۋە بوپتۇ دېگەن باشقا مەسىلە. ئەمما ئەمەلىي ھەرىكەت قوللىنىش ئارقىلىق ئۇنى توختاتقىلى بولىدىغان گەپ. شۇنىڭغا بۇ قېتىمقى G7 سىز دېگەندىكىدەك بۇ مەسىلىدە ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكىنىڭ، ئۇيغۇر مەسىلىسىنىڭ ئۇ يەردە ئوتتۇرىغا چىقىشىنىڭ ئۆزى بۇ تارىخىي بىر ئىلگىرىلەش. دېمەك، بۇ يەردە دۇنيانىڭ پۈتۈن ئىقتىسادىغا تەسىر قىلىدىغان، سىياسىتىگە تەسىر قىلىدىغان، ناتوغا تەسىر قىلىدىغان يەتتە دۆلەت باشلىقلىرىنىڭ ۋە ياۋروپا ئىتتىپاقىنىڭ كومىسسىيونىنىڭ باشلىقىمۇ ئۇ يەردە بار. بۇلارنىڭ ھەممىسى، يەنە باشقا دۆلەتلەردىن مېھمان، كۈچلۈك دۆلەتلەرنى چاقىرىپتۇ، ياپون، بۇلارنىڭ. قوپۇپ، بۇ يەردە ئۇيغۇر مەسىلىسىنىڭ كۈن تەرتىپ قىلىپ، بۇنى ھەل قىلمىساق بولمايدۇ دېگەنلىكنىڭ ئۆزى، بۇ ھەقىقىي بىر قەدەمنىڭ بېسىلغانلىقى، قەدەمنىڭ بېسىلغانلىقى دەپ ئويلايمەن. بۇ تارىخىي ناھايىتى زور بىر ئىلگىرىلەش. روشەن خانىم، بۇ 6-ئاينىڭ 21-ى ئامېرىكا ھۆكۈمىتى، بايدېن ھۆكۈمىتى ھەمدە ئۇيغۇر مەجبۇرىي ئەمگەكنىڭ ئالدىنى ئېلىش قانۇنىنى ئىجرا قىلغان بولدى. شۇ كۈندىن باشلاپ، ئۇنىڭدىن بۇرۇنمۇ شۇ خىتاينىڭ تاشقى ئىشلار مىنىستىرىنىڭ باياناتچىسى جاۋ لىجيەن بولسۇن، ۋاڭ ۋېنبىن كىم بولسۇن، ئامېرىكىغا بولغان ھۇجۇم، ئۇيغۇرلار مەسىلىسىدە بولغان يالغانچىلىق ھەسسىلەپ كۈچەيگەن بولدى. شۇ كۈنى خىتاينىڭ شىنخۇا ئاگېنتلىقى بىر ۋىدېئونى تارقىتىپ، ئۇنىڭدا، مەسىلەن، بۇ ئۇيغۇر مەجبۇرىي ئەمگەك دېگەن مەۋجۇت ئەمەس. ئەسلى بۇنى توقۇپ چىققىنى ئەيدرىيان زېنز. ھەتتا ئەركىن ئاسىيا رادىيوسىدا بىزگىمۇ ھۇجۇم قىپتۇ. ئۇنىڭدا ئالاھىدە، مەسىلەن، سىزنى ئۇنىڭدا چىقىرىپ، مەسىلەن، سىلەرنىڭ تەشكىلاتنىڭ ئاساسەن مۇشۇنداق يالغانچىلىق بىلەن شۇغۇللىنىدۇ دەپ، بۇ خىتاي ھۆكۈمىتى ھازىر، مەسىلەن، سىلەرنىڭ تەشكىلاتىنىڭ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى قالغان، مەسىلەن، ھەقىقىي ئۇيغۇر ئۈچۈن ئىش قىلىۋاتقان تەشكىلاتلار ئامېرىكا، ياۋروپادا بولسۇن، بولغان بۇ ھۇجۇملار كۆپىيىپ كېتىۋاتىدۇ. سىزنىڭچە بۇ ئۇيغۇرلارنىڭ قىلىۋاتقان ئىشىنىڭ، يەنە دۇنيا ئۇيغۇر بولسۇن، سىلەرنىڭ تەشكىلات قالغانلار بولسۇن، قىلىۋاتقان ئىشىنىڭ ئۈنۈمىنىڭ كۈچلۈكلۈكىدىن مۇشۇنداق قىلىۋاتامدۇ خىتاي؟ ياكى بۇ قىلغان ئىش ھەقىقەتەن بەزىلەر دەۋاتقاندەك ھېچقانداق كۈچى بولمىغانلىقى ئۈچۈن بولۇۋاتقان ئىشلارمۇ بۇ؟ دېگىنىڭىزگە ئوخشاش، مۇشۇنداق خىتاينىڭكى ھەر ۋاقىت بىزنىڭ تەشكىلاتلىرىمىزغا ھۇجۇم قىلىشى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا ھۇجۇم قىلىشى، دولقۇن ئەپەندىمگە ھۇجۇم قىلىشى، بىزنىڭ تەشكىلاتىمىزغا، ئۇيغۇر ھەرىكىتىگە ۋە شەخسەن بىزگە ئاشۇنداق ھۇجۇم قىلىشلىرىنىڭ ھەممىسى بىزنىڭ قىلىۋاتقان ئىشلىرىمىزنىڭكى ئۈنۈم بېرىۋاتقانلىقى، خىتاينىڭ جېنىغا تېگىۋاتقانلىقى ۋە 21-ئىيۇندا باشلانغان ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكىگە قارشى قانۇننىڭكى باشلىنىشى ۋە بايا دەپ ئۆتكىنىڭلارغا ئوخشاش G7 يىغىنىدىكى مۇشۇ كۆرۈلۈۋاتقان نەتىجىلەر، بۇلارنىڭ ھەممىسى خىتاينىڭكى جېنىغا تېگىۋاتقانلىقىنى بىلدۈرىدۇ. قانچە بۇلار شۇ بىزگە ھۇجۇم قىلغانسېرى، بىز ھېچ بولمىغاندا قىلغان ئىشىمىزنىڭكى تەسىرى بولۇۋېتىپتۇ. خىتاي ھۆكۈمىتىنى سەكرىتەلەپتۇق. ئاشۇلارغا ئوخشاش قۇرۇق تېرە تاراقشىتىپ، داۋاملىق ھەر نەرسىگە ئوتتۇرىغا يۈگرەپ چىقىپ يالغان دەپ، قۇياشنى ئېتەك بىلەن توسىماقچى بولغانلارنىڭكى ئەپتى بەشىرىسىنى پۈتۈن دۇنيا كۆرۈۋاتىدۇ. خىتاينىڭكى قانچىلىك بىر يالغانچى ھۆكۈمەت بولۇۋاتقانلىقى، قانچىلىك ھەر يەردە مەيلى ئەدرىيان زانسنىڭ خىزمەتلىرىگە بولسۇن، مەيلى ئۇيغۇر تەشكىلاتلىرىنىڭ، ھەتتا لاگېر شاھىتلىرىغىمۇ تىل تەگكۈزۈپ شۇنداق ھۇجۇم قىلدى. بۇلارنىڭ ھەممىسى شۇ قىلىۋاتقان ئىشلىرىمىزدىن خىتاينىڭ نەقەدەر قورقۇۋاتقانلىقى ۋە ئۈنۈمى بولۇۋاتقانلىقىنى بىلدۈرىدۇ. مەسىلەن، شەخسەن مەن ئۆزۈم مېنىڭ ھەدەم توغرىسىدا مۇشۇ نەرسىنى مەن ھەر يەردە سۆزلەيمەن. تۈنۈگۈن بىر توردا بىر ۋېبىنار بولدى. مۇشۇ ئامېرىكىدىكى كوممېرس دېپارتمېنتنىڭكى ۋە باشقا ئادۋوكات، ئۇ بۇ، مۇشۇ قانۇننى، مەجبۇرىي ئەمگەك قانۇنىنى ماڭغۇزىدىغانلار. بۇنىڭدا مەن بىر ئۇيغۇر بولۇش سۈپىتىم بىلەن مەن قاتناشقانتىم. بۇنىڭدىمۇ مۇشۇنداق سوئاللار بولدى. ئەمدى بۇ نېمىگە نىسبەتەن بەزى ھەتتا ئامېرىكىغا ئىمپورت قىلىپ مال ئەكىرىدىغانلار شۇ يىغىندا بار، سوئاللارنى سورىغان بولدى. بىراق شەخسەن مېنىڭكى بىر ئۇيغۇر بولۇش سۈپىتىم بىلەن ھەدەمنىڭ ھېكايىسىنى ئاڭلىتىپ تۇرۇپ، ئۇيغۇرلارنىڭكى مۇشۇ ئىرقىي قىرغىنچىلىق بىلەن بۈگۈنكى ئۇچراۋاتقان زۇلۇملىرىنى ئاڭلاتقان ۋاقتىمدا، روشەن خانىمنىڭكى بۇ يەردە تۇرۇپ بۇنى سۆزلىسى، بۇ ئىرقىي قىرغىنچىلىققا بىر يۈز، يەنى بىر ئىنسانلىقنى بەردى دەپ تۇرۇپ سۆزلىدى. ئەڭ بۇلارغا تەسىر قىلغىنى بولسا، مەسىلەن، ھازىر دېگىنىڭىزگە ئوخشاش، خىتاي مەجبۇرىي ئەمگەك يوق دەۋاتىدۇ. ئۇيغۇرلارنى سۆزلىتىپ تۇرۇپ، بىز ئۆز رازىلىقىمىز بىلەن ئىشلەيمىز، بىز مەجبۇرىي ئەمگەك قىلمىدۇق دېگۈزۈۋاتىدۇ. شۇنداق ۋاقىتتا مېنىڭ ھەدەمنىڭ ھېكايىسى. شۇنى سۆزلىگەن ۋاقتىمدىمۇ نۇرغۇن قايىل قىلىش نېمىسى كۈچلۈك بولۇۋاتىدۇ. چۈنكى دەسلەپتە ھەدەمنى ئەكىرىپ كەتكەن ۋاقتىدا، ئاشۇ خىتاينىڭكى گلوبال تايمزغا ئوخشاش مەتبۇئاتلىرى چىقىپ، مېنى يالغانچى دېدى. باشقىلارنىڭ رەسىمىنى كۆتۈرۈپ چىقىپ، خىتاي ھۆكۈمىتىگە قارا چاپلىدى. مېنىڭ ھەدەم يوقاپ كەتتى دەپ يالغان گەپ قىلدى دېدى. ئارقىدىن بىر يىل ئۆتكەندىن كېيىن ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭكى ئېنىقلىشى بىلەن ھەدەمنىڭ 20 يىل كېسىلگەنلىكىنى بىلگەن ۋاقتىمىزدا مەتبۇئات يىغىنىدىن كېيىن خىجىل بولماستىن ھەدەمنىڭ ئىسمىنى ئاغزىغا ئېلىپ، ھەدەمنى بىر جىنايەتچى دېدى. قايسى راست؟ شۇنداق. مېنىڭ يالغانچى بولغىنىم راستمۇ؟ مېنىڭ ھەدەمنىڭ ھازىر جىنايەتچى بولغىنى راستمۇ؟ مۇشۇ مەسىلىنى ئوتتۇرىغا قويۇپ تۇرۇپ، ئەمەلىي مىسال بىلەن سۆزلىگەن ۋاقتىمدا، تۈنۈگۈنمۇ شۇ يىغىندا بىر مۇنچىلىغان ئادەم مانا مۇشۇ بىر مىسالى دەپ تۇرۇپ قوشۇلدى. شۇنىڭ ئۈچۈن قايتا تېمىمىزغا قايتىپ كەلسەك، قانچە بىزگە ھۇجۇم بولغانسېرى، شەخسەن مەن راھەتلىنىمەن. ھە، ھېچ بولمىغاندا قىلىۋاتقان ئىشىمىز قۇرۇق بولمايۋېتىپتۇ، ئۈنۈمى بولۇۋېتىپتۇ دەپ قارايمەن. دولقۇن ئەپەندى، بۇ خىتاي ھۆكۈمىتىنىڭ يېقىندا دەيدىغان يېڭى بىر سۆزى، يەنى خىتاي تاشقى ئىشلار مىنىستىرىنىڭ باياناتچىسى جاۋ لىجيەنمۇ 6-ئاينىڭ 21-كۈنى بۇ قانۇن كۈچكە ئىگە بولغان چاغدا ئوخشاش گەپنى دېدى. بۇ پەقەت ئامېرىكا يىجياڭ جىخۇاي، يەنى شىنجاڭ ئارقىلىق خىتاينى تىزگىنلىمەكچى. شۇڭا ما ئۇيغۇر مەسىلىسىنى كۆتۈرۈپ چىقىپ، ما قانۇننى ئىجرا قىلىۋاتىدۇ، خىتايغا ھۇجۇم قىلىۋاتىدۇ دەيدۇ. سىزنىڭچە بۇ توغرىمۇ؟ بۇ يەردە خىتاي ئەلۋەتتە ھازىر ئېلىپ بېرىۋاتقان بۇ جىنايىتىنى يوشۇرۇش ئۈچۈن پۈتۈن ھەرىكەتلەرنى قولغا سېلىۋاتىدۇ. خىتاي مىلياردلىغان دوللار پۇلنى خەجلەش ئارقىلىق يالغان ئىنفورماتسىيونى تارقىتىۋاتىدۇ. مەسىلەن، تىۋىتتېر، فېيسبۇكقا ئوخشايدىغان نەرسىلەر خىتايدا چەكلەنگەن. ئەمما خىتاي مەلۇم ئىنسانلار ئارقىلىق بۇ تىۋىتتېر، ھەتتا خىتاي ھۆكۈمىتىمۇ بىز تىۋىتتېردىن بۇنىڭدىن كېيىن پايدىلانمىساق بولمايدۇ دەپ. خەلقى پايدىلىنالمايدۇ، نۇرغۇن ئىنسان قالمايدۇ. ئەمما ئۆزىنىڭ يالغان خەۋىرىنى تارقىتىش ئۈچۈن پۈتۈن ئىشىكلەر ئوچۇق، مەخسۇس ئادەملەر ئۈچۈن. شۇنىڭ خىتاي بۇ يەردە ئىمكانىيەتلىرى دائىرىسى، دىپلوماتىيە كۈچىنى ئىشلىتىۋاتىدۇ. بەزى دۆلەتلەرنى، پەقىر، كەمبەغەل دۆلەتلەرگە پۇل بېرىش، سېتىۋېلىش ئارقىلىق ئاشۇ دۆلەتلەرنى بىزگە، تېخى مەن بۇ يەرگە كېلىشنىڭ ئالدىدا بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىنىڭ 50-نۆۋەتلىك كىشىلىك ھوقۇق كېڭىشى يىغىنى قىلدى. ئاشۇ سورۇندا بىز بار. نۇرغۇنلىغان دۆلەتلەر ئاشۇ يەردە كۆزىنى يۇمۇپ بىلىپلا خىتاينى قوللاۋاتقان دۆلەتلەرگە شاھىت بولدۇق. ئەلۋەتتە. ئاشۇ يەردە. دېمەك، خىتاي دىپلوماتىيە كۈچىنى ئىشلىتىۋاتىدۇ. ئاندىن كېيىن يالغان خەۋەر تارقىتىدىغان ئىشنى ئىشلىتىۋاتىدۇ. كىچىكتىن يوقىغىچە بولغان پۈتۈن ئىمكانىيەتلەر بىلەن بۇ نەرسىلەرنى قارىلاشقا ئۇرۇنۇۋاتىدۇ. ھەمدە بۇ مەجبۇرىي ئەمگەك مەسىلىسى كەلگەن ۋاقىتتا خىتايغا ئېنىق بار، نۇرغۇن شىركەتلەر بۇ مەسىلىدە بىر ئەخلاقىي مەجبۇرىيەتلىرىنى تونۇپ، بەزى، ئەمما بولۇپمۇ ئامېرىكىدا بۇ قانۇن 6-ئاينىڭ 21-ى يولغا قويغاندىن كېيىن، شىركەتلەر بۇرۇن قانۇنىي مەجبۇرىيەتلىرى سەۋەبىدىن تونۇيالمىغان بولسا، ئەمما ئەخلاقىي مەجبۇرىيەت، ئەمما قانۇنىي مەجبۇرىيەتتىن جازاغا تارتىلىدىغان گەپ. 6 ئاي ۋاقىت بېرىلدى بۇلارغا. شۇنداق. مۇشۇ 6 ئاي ئىچىدە بۇ نېمىلىرىڭنى تەرتىپكە سېلىۋالغىن، دېدى. ئەمدى بۇنىڭدىن كېيىن يەنە خىتايدىن سودا قىلىپ، بىزنىڭ شەرقىي تۈركىستان مەجبۇرىي ئەمگەككە ئائىت نەرسىلەردىن بۇ يەرگە ئىمپورت قىلىدىغان، جازالىنىدىغان گەپ. شۇنىڭغا بۇ خىتاي ئۈچۈن ناھايىتى كۆپ. ئامېرىكا ئۈچۈنمۇ جىق ئىقتىسادىي زىيان، ئەلۋەتتە. ئەمما خىتاي ئۈچۈن تېخىمۇ كۆپ زىيان. چۈنكى خىتاي ساتىدىغان بولغاندىكىن. شۇنىڭغا خىتاي بۈگۈن دۇنياغا ھۆكۈمران بولۇۋاتقان بولسا، ئۇنىڭكى قىممەت قاراشلىرى بىلەن ئەمەس، پۇلى بىلەنلا، رەزىللىكى بىلەنلا دۇنياغا ھۆكۈمرانلىق قىلىمەن دېگەندىكىن، ئەگەر خىتاي ئىقتىسادىي جەھەتتىن ئاجىزلىدى دېگەن گەپ، خىتاي دۇنيادا تەسىرلىك بىر دۆلەت بولالمايدۇ. بۈگۈن كۈچى بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن باشقا نەرسىلەر خىتاينى تەنقىدلەش، مەسىلەن، دېموكراتىك دۆلەتلەرنى، ئامېرىكىنى، گېرمانىيە، ياۋروپا ئىتتىپاقىدەك دۆلەتلەردە مەلۇم بىر سەۋەنلىك بولسا، ئۇنى دۆلەتلەر تەنقىد قىلسا، ئۇ دۆلەتلەرنىڭ رەھبەرلىرىنىڭ يۈزى قىزىرىدۇ. دۆلەتنىڭ سىستېمىغا ھۇجۇم قىلسا، ئۇ ئۆزىنى تۈزىتىشكە تىرىشىدۇ. خىتايدا ئۇنداق بىر ئەنئەنە يوق. خىتايدا يالغان گەپ قىلالاش، ئالدىيالاشلىقنىڭ ئۆزى جىنايەتكە ئۆتكۈزۈلۈشى مەرىپەت بولغانلىقى ئۈچۈن، ئۇ يەردە خىتاي پەقەت ئىقتىسادى ئارقىلىقلا خىتاينى تىزگىنلىگىلى بولىدۇ. خىتاي بۇنى بىلگەنلىكى ئۈچۈن، شۇنىڭ ئۈچۈن ھازىر تۇغاقلىرى سىقىراپ، بۇ ئەگەر بىزگە بۇنداق نېمە بولسا، چۈنكى ئامېرىكا بۇ قانۇننى چىقارغاندىن كېيىن، ئەمدى ئوخشاش شەكىلدە ئەنگلىيەدە، فرانسىيەدە، گېرمانىيەدە بۇنىڭمۇ دولقۇنلىرى قوزغىلىۋاتىدۇ. ئەگەر پۈتۈن دۇنياۋى ھەرىكەت بولۇنۇپ قىپ قالسا، خىتاينى زاتەن ھۆركىرىتىۋاتقان پۇل. بۇ خىتاينىڭ بىۋاسىتە جېنىغا تاقىشىدىغان ئەھۋال بولغاچقا، شۇنىڭغا ئامېرىكىغا ھۇجۇم قىلىش ئارقىلىق ئۆزىنى بۇ جىنايىتىنى يوشۇرۇشقا تىرىشىۋاتىدۇ، ئەمما بىراز كەچ قالدى بۇ مەسىلىدە. دۇنيا بىلىپ كەتتى. مانا، G7دىلا، يالغۇز ئامېرىكا ئەمەس، باشقا دۆلەتلەرمۇ بۇ يەردە بۇ مەسىلىنى ئوتتۇرىغا ئاتتى دېگەن گەپ خىتاينى ھەقىقەتەن قىيىن بىر نېمىگە ئەكىرىپ قويۇۋاتىدۇ، ئەمما خىتاي يەنىلا جاھىللىق بىلەن ئۆزىنىڭكى بۇنىسىنى باشقا تەرەپلەرگە ئاتىشقا تىرىشىۋاتىدۇ. ئەلۋەتتە، بۇ جاۋ لىجيەن يەنە سۆزىدە، روشەن، ئۇ دەيدۇ، ھېلىقى، ما يىجياڭ جىخۇادىن سىرت، ئامېرىكىنىڭ بۇ قانۇننى چىقىرىشتىكى مەقسىتى، بۇ يەردە ئۇ مەسىلە يوق، ئەلۋەتتە. بۇ شىنجاڭدا ئىشسىزلىقنى كۆپەيتىش، دەپ شۇنداق دېدى. ئۇنىڭدىن سىرت ھازىر ئەمدى بۇ خىتايدا بولۇپمۇ بىزنىڭ ۋەتەندە بەزى بىر ئوقەت قىلغان چەت ئەل شىركەتلىرى ھازىر ما ئامېرىكىنىڭ قانۇنى بويىچە ئۇ يەرنى تەكشۈرۈپ، بۇ يەردە مەجبۇرىي ئەمگەك بارمۇ يوقمۇ دېگەننى تاپالمىغانلىقى ئۈچۈن ئۇلار ئاستا-ئاستا چىقىشقا باشلاپتۇ. بۇنىڭ تەسىرى ناھايىتى كۈچلۈك بولۇۋاتقىنى. سىزنىڭچە ئەمدى خىتاي دېگەندەك بۇ يەردە ئىشسىزلىق كۆپىيەمدۇ ۋە ياكى بۇ مەجبۇرىي ئەمگەك مەسىلىسى ئاستا-ئاستا ئامېرىكىنىڭ، غەربنىڭ بېسىمى بىلەن توختىشى مۇمكىنمۇ؟ گەرچە خىتاي ھۆكۈمىتى ئۇيغۇرلارنى زورلۇق بىلەن ئىشلەتكەن ۋاقتىدا، خىتاينىڭ باشقا ئۆلكىلىرىگە يۆتكەپ ئاپىرىپ ئىشلىگەن ۋاقتىدا ئىشسىزلىققا ياردەم قىلىمىز. ئاشۇ unemployment، ئىشسىزلىقنى يوقىتىش ئۈچۈن بىز باشقا ياققا يۆتكەۋاتىمىز دېدى. ھەتتا مۇشۇ كوۋىد كېسەل تارقالغان ۋاقتىدا ماسكىلارنى تاقىغان ئۇيغۇر ياشلىرىنىڭ تۈركۈم-تۈركۈملەپ ئىچكى ئۆلكىلەرگە پويىزلار، ئاپتوبۇسلار ئارقىلىق يۆتكەلگەنلىكىنى كۆردۇق. ئەمما نەق شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە خىتاي كۆچمەنلىرىنى بولسا ئۇلارغا خىزمەت بېرىپ، ئۆي بېرىپ، پۇل بېرىپ، ئىنشۇرېنسلىرىنى بېرىپ، ئاشۇنداق قىلىپ تۇرۇپ يۆتكەپ ئەكەلدى. دېمەك، بۇ خىتاينىڭكى دەۋاتقان ھەممە گېپى نەيرەڭۋازلىق، يالغانچىلىق ۋە ئۆزىنىڭكى شۇ قىلىۋاتقان ئىنسانىيەتكە قارشى ھەر تۈرلۈك جىنايەتلىرىنى يېپىش. ئەمدى بۇنداق شارائىتتا ئۇيغۇرلارنىڭ تۇرمۇشىغا ياردەم قىلىش دېگەنلەرنىڭ ھەممىسى خىتاينىڭكى توقۇپ چىقىۋاتقان ئىغۋالىرى. ئۆزىمىزنىڭ زېمىنىمىز زاتەن شۇنچىلىك باي، شۇنچىلىك كەڭتى. ئۆزىمىزنىڭكى زېمىنىمىزدا ھازىر ئۇيغۇرلار ۋەيرى-ۋەيران بولۇپ كەتتى. كارخانىلىرى، خىزمەتلىرى، ئۇلارنىڭكى ھەتتا بانكىدىكى پۇللىرىدىن تارتىپ تارتىۋېلىنىۋاتىدۇ. بۇنداق شارائىتتا ئەمدى مۇشۇ ئارقىلىق بايا دولقۇن ئەپەندىم دەپ ئۆتكەندەك، خىتاينىڭكى ئىقتىسادىي ئاساسىغا تەسىر كۆرسەتمىسەك، بۇلارنىڭ خەلقئارادىكى، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىكى ۋە باشقا دۆلەتلەرنى مونوپول قىلىپ تۇرۇپ، ئۆزىنىڭ دېپىنى چالغۇزىدىغان يەرگە ئەكېلىدىغان بۇ تەرەپلەردىكى تەسىرىنى تۈگەتكىلى بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن ئەمدى شەرقىي تۈركىستان مەسىلىسى، ئۇيغۇر مەسىلىسى ھازىر دۇنيادا ھەممە يەردە ئاساسلىق، چوڭ دۆلەتلەرنىڭكى ئاساسلىق كۈن تەرتىپىگە كەلگەن بىر مەسىلە بولغان ۋاقتىدا، چوقۇم مۇشۇ ئامېرىكىغا ئوخشاش باشقا دۆلەتلەرنىڭمۇ، ياۋروپادىكى دۆلەتلەرنىڭ مەجبۇرىي ئەمگەككە قارشى قانۇننى ئۆتكۈزۈش ناھايىتى مۇھىم. بىر نېمىنى ئەسكەرتىپ قوياي، شۇ مەسىلىدە. يەنى ئىشسىزلىق مەسىلىسىنى، ئىشسىزلىقنى ئۇ يەردە ئۇ كامپلاردىكى ئىنسانلارغا پۇل بەرمەيدىكى. ئۇلارنى ئىشقا ئورۇنلاشتۇرۇپ ۋە ياكى بولمىسا ئۇلارنىڭ تۇرمۇشىنى نېمە قىلىدىغان مەسىلە يوق. ئۇلارنى بىكارغا ئىشلىتىۋاتىدۇ. شۇنداق. كامپلاردىكى ئىنسانلار ئاشۇ بۇ ياقتا، چۈنكى 2019-يىلغىچە مانا شۇ كامپلاردا يېتىپ چىققان ئىنسانلار دەپ بەردىغۇ بىزگە، كامپ شاھىتلىرىنىڭ دېگەنلىرىدە، 2019-يىلغىچە ئىنسانلارنى سۆزلىشىش، بىر-بىرى بىلەن پاراڭلىشىش، نېمە قىلىدىغان ئىمكانىيەت بولمىغان. ئۇلار ھېچ بولمىسا بىر، يەنى 8 سائەت، 10 نەچچە سائەت ئولتۇرۇپ، ئۆزۈڭنىڭ جىنايىتىنى تونۇيسەن، خىتاي ھۆكۈمىتى، كوممۇنىستىك پارتىيىسىگە بولغان ساداقىتىڭنى بىلدۈرىسەن، بۇنىڭدىن ئېغىر نەرسە بولمايدۇ. ھازىر ئۇلار ھېچ بولمىسا بىر مىدىراپ، بىر مۇنداق بىر كۈننىڭ نېمىسىدە يا ھەرىكەت قىلىپ ئىشلىگىنىدىن خوشتا، ئىنسانلارنى شۇ ھالى، شۇنىڭغا شۈكۈر قىلىدىغان ھالغا ئەكەپ قويدى. ئۇلارغا پۇل بېرىپ شۈكۈر قىلىدىغان نەرسە يوق. ئەلۋەتتە. ئۇنىڭدىن باشقا كامپىدا بولمىغان، چۈنكى بىزلەرگە كەلگەن ئۇچۇرلارمۇ شۇنداق. كامپىدا بولمىغان، ئەمما نورمال ئىنسانلارنى ئىشلىتىۋاتقان ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ ئۇلارنى 10 نەچچە سائەت ئىشلىتىپ بەرگەن پۇلى نورمال خىتاينىڭ بۈگۈنكى ھايات ستاندارتلىرىنىڭ نېمىسىدىن نەچچە ھەسسە تۆۋەن. شۇنداق. تۆۋەن. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە بۇ زاۋۇتلار چىقىپ كېتىپ قېلىپ قالسا، ئۇيغۇرلار ئىشسىز قالىدۇ، نېمە قىلىمىز دەيدىغان بىر نەرسە مەۋجۇت ئەمەس بۇ يەردە. زاتەن بۇلارنىڭ ھەممىسى بىكارغا ئىشلەۋاتقان ئىنسانلار تۇرسا. شۇ، شۇ. ئاخىرقى سوئال، ئۇنداق بولسا دولقۇن ئەپەندى، بۇ روشەن خانىم دېگەندەك ھازىر ئەمدى بۇ ئامېرىكا مۇشۇ ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقى ھەم مەجبۇرىي ئەمگىكىنى توختىتىشتا ئەڭ ھالقىلىق ئاساسلىق رول ئويناۋاتقان بىر دۆلەت. خىتاينى ئەڭ قاتتىق جازالىغان ھەم بىر ئەمەس، ئىككى قانۇن ئۆتكەزدى ئامېرىكا ھۆكۈمىتى ئۇيغۇرلارغا بىۋاسىتە مۇناسىۋەتلىك، ئۇيغۇرنىڭ ئىسمىنى ئاتاپ تۇرۇپ. ئەمما ئەڭ ئەجەللىك بولۇۋاتقىنى ھەم ئۇيغۇر مەجبۇرىي ئەمگەكنىڭ ئالدىنى ئېلىش قانۇنى، ئەلۋەتتە، 21-ئىيۇن ئىجرا قىلىنغان. بۇ قانۇن ئىجرا قىلىشتىن بۇرۇن، ئەلۋەتتە، ئامېرىكا ئۆزىنىڭ ياۋروپادىكى ئىتتىپاقداشلىرى بىلەن بۇ توغرىسىدا مۇزاكىرە ئېلىپ بارغان بولدى. ئامېرىكىنىڭ مۇشۇ بېيجىڭ تۇرۇشلۇق باش ئەلچىسىمۇ نۇرغۇن شىركەتلەرنى يىغىپ ئەكېلىپ، بۇ مەسىلىلەرنى ئوتتۇرىغا قويدى. سىزنىڭچە ھازىر ئەمدى ئامېرىكا ئەلۋەتتە بۇ ھەرىكەتنى يالغۇز ئېلىپ بارمايدۇ، ئۆزىنىڭ ياۋروپادىكى ئىتتىپاقداشلىرى بىلەن ئېلىپ بارىدۇ. سىزنىڭچە ئەمدى ئىككىنچى قەدەمدە مۇشۇ ياۋروپا دۆلەتلىرىمۇ، ياۋروپا بىرلىكىدە بولسۇن، گېرمانىيە، فرانسىيە ۋە چوڭ دۆلەتلەر، ئەنگلىيە دېگەندە كانادا، ياپونىيە. بۇ دۆلەتلەرمۇ ئىككىنچى قەدەمدە ياكى قانۇن ياكى سىياسەت چىقىرىپ، مۇشۇ ئۇيغۇر مەجبۇرىي ئەمگەكنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن تېخىمۇ كۈچلۈك شەكىلدە ھەرىكەت قىلىدۇ دەپ ئويلامسىز؟ يا، ئۇنىڭ، شۇنداق دەپ ئويلايمەن. بۇ 6-ئاينىڭ 9-كۈنىسى ياۋروپا پارلامېنتىسى ئۇيغۇرلارغا بولۇۋاتقان زۇلۇمنى ئېغىر ئىرقىي قىرغىنچىلىق خەۋپى ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت دەپ قوبۇل قىلدى. مەسىلەن، ئوخشاش كۈندە يەنە بىر قارارنى قوبۇل قىلدى. مۇشۇ يالغۇز ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكى دېمىدى ئۇنى. پۈتۈن دۇنيانىڭ ھەر قايسى يەرلىرىدە قىلغان مەجبۇرىي ئەمگەككە ئائىت مەھسۇلاتلارنىڭ ياۋروپاغا كىرىشىنى چەكلەش، كىرىشىنىلا ئەمەس، ھەتتا شۇنداق مەجبۇرىي ئەمگەككە چېتىشلىق بولغان مەھسۇلاتلارنى توشۇيدىغان شىركەتلەرگىمۇ جازا بېرىدىغاننى تەكلىپ قىلىپ بىر، بۇ نېمە چىقاردى. دېمەك، بۇ شۇنىڭ بىر نېمىسى ئەمدى، دەسلەپكى باسقۇچى. بۇ ئامېرىكىدىكى بۇ قانۇن يولغا قويۇلغاندىن كېيىن، بۇ ياۋروپا دۆلەتلىرىمۇ بۇنىڭغا نىسبەتەن شۇنداق بىر ئالدىنى ئالىدىغان تەدبىرلەرنى، قانۇنلارنى ۋە ياكى سىياسەتلەرنى يۈرگۈزۈش مەجبۇرىيىتىدە قالىدۇ. چۈنكى دېگەندىكىدەك، بۇ بىر يەردە بىر ئىرقىي قىرغىنچىلىقنى قوبۇل قىلدى. بۇ يالغۇز ئامېرىكىنىڭ مەجبۇرىيىتى ئەمەس. 1948-يىلى ئىرقىي ئايرىمچىلىق قانۇنىغا قول قويغان، ئاڭلاشمىسىغا قول قويغان 150 دۆلەتنىڭ مەجبۇرىيىتى بۇنى توختىتىش. شۇنىڭغا ھازىر بۇ يەردە نۇرغۇن پاكىتلار بىلەن، يەنى نۇرغۇنلىغان خەلقئارالىق تەشكىلاتلار قايسى شىركەتنىڭ، شەرقىي تۈركىستاندىكى قايسى شىركەتنىڭ خىتاي بىلەن باغلىنىشى بار، بولۇپمۇ شەرقىي تۈركىستاندىكى مەجبۇرىي ئەمگەك بىلەن باغلىنىشى بارلىقى ھەققىدە نۇرغۇن ھۆججەتلەرنى، مەسىلەن، يېقىندا Jewish Watch دەيدىغان يەھۇدىيلارنىڭ كۆزىتىش تەشكىلاتى ناھايىتى ياخشى بىر ئارخىپ ئامبىرىنى ئېلان قىلدى. 600دىن ئارتۇق، 600دىن ئارتۇق شىركەتنى ئىسىملىكىنى ئۇنىڭ ئىچىگە كىرگۈزگەن گەپ. ھازىر بۇرۇن، مەسىلەن، بىز ئۇ قىيىنچىلىقلارغا ئۇچرىغان. شۋېتسارىيەدە بەزى شىركەتلەر بار، گېرمانىيەدە بەزى شىركەتلەر بار، ياۋروپانىڭ بەزى شىركەتلىرى بار، كۆرۈشۈشلىرىمىز بولدى. سېنىڭ بۇ مەجبۇرىي ئەمگەك بىلەن چېتىشلىقىڭ بار. سەن توختاتقان دېگەن ۋاقتىمىزدا قولىمىزدا ھۆججەتلىرىمىز يوق. چۈنكى بىزدە ھەممە نېمىنى قولغا چۈشۈرۈش ئىمكانىيىتىمىز يوق. ھەممە نەرسىنى تەتقىق قىلالمايمىز. بۇ ۋاقىت تەلەپ قىلىدىغان گەپ، پاكىتلار. پاكىتنى ئوتتۇرىغا ئاتمىسىڭىز، پاكىتلار بىلەن سۆزلىمىسىڭىز، ئۇ شىركەتلەرنىڭمۇ ئىمانىمۇ پۇل، ۋىجدانىمۇ پۇل، ھەممە نېمىسى پۇل. بولغاندىن كېيىن ئۇلارغا پاكىتلارنى ئوتتۇرىغا قويۇپ، سەن بۇنى توختات، سەن مانا دېيەلىشىمىز كېرەك. بۇنىڭغا بىزنىڭ ئىمكانىيەتلىرىمىز يار بەرمىگەن ئەھۋاللار بولغان. ھازىر بۇ 600 نەچچە شىركەتنى شۇنداق يازسىڭىز، ھەر قايسى دۆلەتلەردىكى، بۇنىڭ قايسى دائىرىگە چېتىشلىقى بارنى مۇشۇلار چىقىرىپ بېرەلەيدۇ ھازىر. بۇنى ھەممە ئادەم كۆرەلەيدۇ، بىزلا ئەمەس. ھەر قانداق ئىنسان ئوچۇق شەكىلدە كىرىپلا قىلاي. شۇنىڭ ئۈچۈن ھازىر بۇ شىركەتلەرمۇ مېنىڭ يوق دېيەلمەيدۇ. دېيەلمەيدىغان گەپ. شۇنىڭغا بۇنداق بىر شارائىتنىڭ ئۆزىدە بۇ شىركەتلەر جايلاشقان دۆلەتلەرمۇ دېمە بىر قانۇنىي مەجبۇرىيەت ئۈستىگە ئۆتتى دېگەن گەپ. ئۇنىڭ ئۈستىگە ياۋروپا پارلامېنتىنىڭ چىقارغان بۇ قارارىمۇ بۇ دۆلەتلەرنى بۇنىڭغا قىستايدىغان گەپ. شۇنىڭغا قەدەم باسقۇچ بىلەن بۇ مەسىلە بۈگۈن بىر دۇنياۋى مەسىلە بولۇپ ئوتتۇرىغا چىقتى. ئانىڭدىن كېيىن بەزى دۆلەتلەردە بۇ قانۇنلار بار. بىر نۇقتىغا دىققەت قىلىشىمىز كېرەك. قانۇننىڭ بولۇشى بىر ئايرىم. ئامېرىكىدا بۇ قانۇن يولغا قويۇلدى، 6 ئايدىن كېيىن، 6-ئاينىڭ 21دىن باشلاپ رەسمىي ئىجرا قىلىشقا باشلىدى. ئەمدى بىزنىڭ ۋەزىپىمىز بۇ قانۇننى ئىجرا قىلىش. چۈنكى بىر جىنايەت بولغان چاغدا ئۇ جىنايەتنى ساقچىغا، مەھكىمىگە ئاپارمىساق، ئۇ ئۆزلۈكىدىن ماڭمايدۇ. ئەنگلىيەدە شۇنداق بىر قانۇن بار. مەسىلەن، مۇشۇ پاختا مەھسۇلاتلىرىنىڭ مەجبۇرىي ئەمگەكتىن كەلگەنلىكىنى چەكلەش كېرەك. 60 نەچچە، 70-يىل چىقارغان ئۆزبېكىستاندىن كەلگەن پاختا. ئوخشاش نەرسىنى بىز 2 يىلنىڭ ياقى ئەنگلىيە تاموژنىسى قىلىپ، بۇنى چەكلەيسەن دەپ قوبۇل قىلغۇزالمىدۇق. ئۇنىڭ ئۈچۈن مەھكىمىگە ئەرز قىلدۇق. 10-ئاينىڭ ئاخىرسىدا بىزنىڭ ئەرزىمىزنى قوبۇل قىلدى. ئەنگلىيە مەھكىمىسىدە ئەنگلىيە تاموژنىسىنى ھەققىدە سوت بولىدۇ. دېمەك، بۇنىڭدىن كېيىن مۇشۇنداق تەرتىپ، جەريانلارنى باشتىن قىلىشىمىز كېرەك. شۇنىڭغا ئەمەلىي ھەرىكەتلەردىن قىلىشىمىز كېرەك. بۇ ئارقىلىق ئانىڭدىن كېيىن باشقا دۆلەتلەرنىمۇ، يەنى قەدەم باسقۇچلار، ئۇ ئامېرىكا قىپتۇ، ئەنگلىيە قىپتۇ، گېرمانىيە قىپتۇ، ئانىڭدىن كېيىن بۇ قىپتۇ، قىلمىساق بولمايدۇ. چۈنكى دۇنيادا ھازىر پۈتۈن دۆلەتلەرمۇ بىر-بىرى بىلەن چەمبەرچاس باغلىنىپ كەتكەن، قاراپ تۇرالمايدۇ. چۈنكى ئۇ دۆلەتنىڭ ئوبرازى بار، ئىقتىسادىي مەنپەئەتلىرى بار، بۇ باغلىنىپ كەتكەن. شۇنىڭغا بۇ قانۇننىڭ يولغا قويۇلۇشى باشقا دۆلەتلەرنىمۇ ھەرىكەتكە ئۆتكۈزىدۇ. ئەمما ھەرىكەتكە ئۆتكۈزىدۇ دەپ ئۇخلاپ ياتساق بولمايدۇ. بىزنىڭ ئۇيغۇر پائالىيەتچىلەرنىڭ، تەشكىلاتلارنىڭ ۋە پۈتۈن باشقا تەشكىلاتلارنىڭ بۇ نېمىلەرنى ئاشۇ قانۇنغا ھەرىكەتكە ئۆتمىسە، ئاپىرىش ئۈچۈن تېخى قىلىدىغان كۆپ ئىشلىرىمىز بار. رەھمەت، دولقۇن ئەپەندى، رەھمەت، روشەن خانىم. سىزگىمۇ كۆپ رەھمەت. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر. بۈگۈنكى پروگراممىمىز مۇشۇ يەردە ئاخىرلىشىدۇ. كېلەر قېتىم كۆرۈشكىچە خۇش ۋاقىت بولۇڭ.